منهنجو نالو آهي لوشڪا آهوجا. منهنجو اسڪول جو نالو آهي هيمون ڪالاڻي پرائمري اسڪول. مان هڪ پوئم چوندم، باندر مل جي ڇٽي. باندر مل جي ڇٽي پراڻي، چئن کڏن جي آهي ڪهاڻي. باندر مل جي ڇٽي پراڻي، چئن کڏن جي آهي ڪهاڻي. جڏهن نيهار ويس ڪارا، ڇڏن ڇتي مٿان نيزا، جڏهن پسائي پاڻي پاڻي. باندر مل جي ڇٽي پراڻي، چئن کڏن جي آهي ڪهاڻي. باندر مل جي ڇٽي پراڻي، چئن کڏن جي آهي ڪهاڻي. جڏهن نيئي تو اس کا واڳ تي باندر مل کو، جڏهن ڏيئي تو اس کا واڳ، جڏهن ڏيئي تي باندر اي اونهائي ۾ پيسائي. باندر مل جي ڇٽي پراڻي، چئن کڏن جي آهي ڪهاڻي. باندر مل جي ڇٽي پراڻي، چئن کڏن جي آهي ڪهاڻي. جڏهن ڪلهي تي رکي بندوق بنائي، پڇندو آهي ڪو ته ٻڌائي. ڪلهي تي رکي بندوق بنائي، پڇندو آهي ڪو ته ٻڌائي. پيڪي وئي ڇا گهر جي راڻي. باندر مل جي ڇٽي پراڻي، چئن کڏن جي آهي ڪهاڻي. باندر مل جي ڇٽي پراڻي، چئن کڏن جي آهي ڪهاڻي. Thank you.